اصل انسان کي انسان بڻائڻ واري تعليم خدا جي آهي. جي خداوند قدوس جي انهيء تعليم جي مطابق ۽ پيغمبر عليه الصلوة والسلام جي طرز زندگي مطابق زندگي گذارينداسون ته پوء انسان سڏباسون ۽ پوء ڪامياب به ٿي ڪري دنيا منجهون نڪرنداسون. پر جيڪڏهن الله جي تعليم اسان کان ڇڏائي وئي ۽ دنيا ۾ اسان پنهنجي هاش هاش ۾ لڳي وياسي ۽ پيغمبر جو طريقو اسان کان ڇڏائي ويو ته پوء الله تعاليٰ فرمائي ٿو خسر الدنيا والآخرة پوء دنيا به ويو ته آخرت به هلي ويو. پوء اولئڪ ڪالانعام پوء دنيا ۾ ائين انسان اهو گهمي ٿو جيئن گڏهه گهوڙا گهمن ٿا بس نه حلال جي خبر پوندي نه حرام جي خبر پوندي نه پاڪائي جي خبر پوندي نه پليتي جي خبر پوندي نه حق جي خبر پوندي نه ناحق جي خبر پوندي نه عدل جي خبر پوندي نه ظلم جي خبر پوندي. لهٰذا اسان دنيا جي اندر انهي جي لاء آيا آهيون ته اسان پنهنجي رب کي سڃاڻون ۽ اسان پنهنجي رب سائين جي حڪمن تي هلون ۽ ان منعم حقيقي جا انعامات اسان جي مٿون جيترا آهن اسان انهي جا شاڪر ٿي ڪري دنيا منجهون نڪرون. عزيزو! الله تبارڪ وتعالي هن دنيا جو خالق اهو آ، مالڪ اهو آ ۽ فرمائين ته ڪل الينا راجعون ۽ سڀ موٽندا به اسان ڏي. ان الينا ايابهم ثم ان علينا حسابهم سڀني جو موٽڻ به اسان ڏي ته سڀني جو حساب به اسان وٽ آهي. سو لهٰذا اسان کي هن معاشري جي اندر اهي ڪم ڪرڻ گهرجن جنهن سان رب راضي ٿئي ۽ الله تبارڪ و تعاليٰ جي فرضن جي ادائگي ٿئي ۽ خدائي احڪامات اسان کان پورا ٿين. جيڪڏهن ائين هليا وياسي دنيا منجهئون ته پوء خدا وٽ سزا به آهي، عذاب به آهي. پوء الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، ان لدينا انڪالا و جحيما و طعاما ذا غصة و عذابا اليما اهو سڀ آخرت جي انهيء عذاب جو الله تبارڪ و تعاليٰ تذڪرو ڪري ٿو ته پوء اسان وٽ سخت ۾ سخت عذاب آهي انهن ماڻهن جي لاء جن کي دنيا ۾ اسان عقل ڏنوسي، حواس ڏناسي، هوش ڏنوسي، تعليم ڏنيسي ۽ مربي انبياء عليهم السلام جهڙا انهن کي عنايت فرماياسي. ۽ انهن کي اسان سگهه به ڏني سي تعليم جي حاصل ڪرڻ جي، پر پوء به ديده دانسته عمدن ڄاڻي واڻي منهنجي فرمان کي پٺي ڏنائون ۽ منهنجي موڪليل رسولن کي پٺي ڏنائون ۽ پنهنجي خواهش مطابق زندگي گذاريائون ته پوء الله تعاليٰ فرمائي ٿو ته اسان وٽ انهن جي لاء تمام ڏکيائي آهي. عزيزؤ! الله تبارڪ وتعاليٰ فرمائي ٿو. مان الله محبت انهن ٻانهن سان ڪيان ٿو جيڪي منهنجا فرمانبردار آهن. ان الذين آمنوا وعملوا الصالحات ڪانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا الله فرمائي ٿو جن ايمان آندو ۽ عمل صالح ڪيو فرمانبردار ٿي پيا بي چيا نه ٿي پيا شاڪر ٿي پيا نا شاڪر نه ٿيا الله تعالي فرمائي ٿو انهن جي لاء اسان وٽ باغات آهن ۽ انهن جي لاء وڏا مقام آهن، هميشه هميشه اتي رهندا. ٻي جاء تي فرمائي، ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا مان الله به انهن سان محبت ڪيان ٿو جيڪي منهنجا فرمانبردار ٿيندا. سڪو پيء جو پٽ هوندو آهي، جيڪو نافرمان هوندو آهي ته انهي کان پيء به بيزار ٿي ويندو آهي. پوء نافرمان ٻچو به جڏهن پيء کي نٿو وڻي ته پوء خدا کي نافرمان ٻانهو ڪيئن وڻندو؟ تنهنجي ڪري اسان جي مٿون حق آهي ته اسان الله جا فرمانبردار ٻانها ٿي ڪري رهون ۽ الله تبارڪ و تعاليٰ جي ڏنل انهيء موڪليل رسول جا فرمانبردار ٿي ڪري رهون. تمام ڀليون الحمدلله نصيحتون اسان کي ٻڌايون ويون، تقريرون ڪافي عالمن سڳورن ڪيون آهن ۽ اسان کي صرف عمل جي ضرورت آهي. هاڻي اسان کي ضرورت انهي شيء جي آهي، ڄاڻ ملي وئي، علم ملي ويو، اهي ڳالهيون اسان پنهنجي دل ۾ هنڊايون ۽ پوء اسان قرآن ۽ سنت جي مطابق دنيا ۾ زندگي بسر ڪيون، بس ڪامياب ٿي وينداسون. الله تعاليٰ فرمائي ٿو، من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما جنهن به مان الله جي حڪم جي اطاعت ڪئي، ۽ منهنجي موڪليل رسول جي پيروي اختيار ڪئي. هاڻي اسان کي ڏسڻو انهي شيء کي آهي ته الله جو حڪم ڪاٿئون ملندو ۽ رسول جي طريقو ڪاٿئون ملندو. ظاهر ڳالهه آهي دنيا جي اندر ابا بازاريون هونديون آهن. بابا هتان توهان کي لوڻ مرچ مصالحو اهي سڀ شيون ملنديون، هتان توهان کي ڪپڙو ملندو، هتان توهان کي سون جا زيور ملندا. هتان توهان کي هي سامان ملندو وغيره وغيره پيٽيون ڌيٽيون ۽ ڪپڙا لٽا ۽ هر ڪنهن جون بازاريون آهن. بابا هيء بازار هن جي، هيء بازار هن جي. پوء جيڪڏهن اسان کي الله ۽ الله جي رسول جو طريقو حاصل ڪرڻو آ ته پوء دنيا ۾ اسان کي عالمن جي ڪڙ لڳڻو پوندو. انهن ماڻهن کي جيڪي الله ۽ الله جي رسول جي تعليم جا ڄاڻو آهن، پوء انهن سان اسان کي تعلق قائم ڪرڻو پوندو، انهن جي ويجهڙائي اختيار ڪرڻي پوندي، انهن جي معيت ۽ انهن جي سنگت اختيار ڪرڻي پوندي. ان جي ڪري فرمايائون ته عليڪم بمجالسة العلماء، علماء جي مجلس کي لازم ڪري وٺو. ڀلي اڃا پنهنجا دنيا جا ڌنڌا ڌاڙي ڪيو، دنيا جو ڪاروبار ڪيو، ملازمت ڪيو، پر هڪڙي ڳالهه ياد رکجو، سنگت عالمن سان رکجو، جيڪڏهن عالمن سان سنگت نه رکيو نه ته پوء توهان کي حلال کائڻ به نصيب ڪونه ٿيندو، پوء توهان کي حق تي هلڻ به نصيب ڪونه ٿيندو، پوء توهان ۾ انسانيت جي همدردي ڪونه پيدا ٿيندي، توهان ۾ عمل جي تڙپ پيدا ڪونه ٿيندي، توهان جو ايمان ڪمزور ٿي ويندو، پر جيڪڏهن عالمن سان محبت رکيو نه ته پوء توهان جون اهي سڀ شيون جيڪي به آهن، توهان عقيدو به سڌاري ويندؤ، عمل جو به اصلاح ڪري ويندؤ، حرام کائڻ کان به بچي ويندؤ، فضول ڳالهين کان به بچي ويندؤ، گار گند ڪڍڻ زبان کان ان کان به بچي ويندؤ ۽ صالح جي مجلس ۾ ماڻهو ويهي ڪري صالح ٿي ويندو آهي. نيڪ جي مجلس ۾ ماڻهو ويهي ڪري نيڪ ٿي ويندو آهي، بدڪار جي صحبت ۾ ماڻهو ويهي ڪري بدڪار ٿي ويندو آهي. ان جي ڪري فرمايائون ته عليڪم بمجالسة العلماء، علماء جي مجلس کي لازم ڪري وٺو، تان ته توهان کي الله ۽ الله جي رسول جي انهيء تعليم جي معلومات ملي ۽ پاڻ توهان به جيئن جيئن عالم الله جا برگزيده ٻانها ۽ خدا جا مقرب، پوء جيڪڏهن توهان عالمن سان ويجها ٿيندؤ ته پوء توهان کي به اهي شيون نصيب ٿينديون، توهان به حلال خور ٿي پوندؤ، زبان مان ڀلو لفظ ڪڍندؤ، توهان جي سوچ به ڀلي ٿيندي، دل ۾ خيال به توهان جي لاء اهي ڀلا پيدا ٿيندا، هروڀرو ظلم جو خيال پيدا ڪونه ٿيندو، عدل ۽ انصاف ۽ انسانيت سان همدردي جو سبق ملندو، پوء توهان به انهي جڏهن ڀلن جي ٽولي سان ملندؤ ته توهان به ڀلا ٿي پوندؤ. الله تبارڪ و تعالي اسان سڀني کي عملي زندگي نصيب فرمائي، قرآن ۽ حديث جي مطابق زندگي بسر ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ الله تعالي اسان جي اڄ جي هن جلسي کي هدايت جو ذريعو بڻائي ۽ جيڪي به عالم سڳورا آيا جيڪي چيائون اسان کي انهي تي عمل جي توفيق عطا فرمائي ۽ پيغمبر وارو طريقو اسان کي نصيب فرمائي ۽ جن دوستن ورڙن جي ايصال ثواب جي لاء ڪنهن ويچاري ڪجهه ڏنو هوندو ڪنهن ڪجهه ڏنو هوندو انهن جي خيرات جي لاء الله ان جي ورڙن کي قبرن ۾ ان خيرات جو ثواب به پهچائي الله انهن جي قبرن کي منور فرمائي آخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه اللهم ارنا الباطل باطلا.